نی ما توار جناں یوسف یات و ظفر جلال، دروگ بند۔ یوسف یات و ظفر جلال، جلدی بیائے، وہد کمے۔ بچا ہنچو حال ہے شما، نوکری موکری حیرات آئے، من یکی بھی دیے گوں۔ What? What? یا، یہ چی گوشگ بے بہت؟ موسم شما نوکری کو موکری کو بارہ ہے، من یکی بھی دیے گوں۔ ہمیں تو کار کنا۔ Oh, work. You want work? یا، یہ تے گڑا کا کپا۔ ہمیں سے کہتے، ماں ہونا۔ You want a job? ماں۔ اسے تو کار لوٹے۔ ہاو، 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 ہاں، اشابا۔ کار لوٹا۔ I want to job. Job. Oh, sit. یا اللہ، کار واسطہ سیٹ لوٹی۔ شرے، ما سیٹ کناں گلاتون لٹاں چی بچاں۔ I said sit. Sam, sit. واجہ گوشی بنند۔ You are very late. ما پہ لیٹ باراں۔ پیریں مردیاں ترا شرم نہ کبل ہے۔ گڑا تو نہ لٹا چہ گیا تر نہ با۔ What are you doing? I say, why are you late? Sam. واجہ گوشی چیا تو دیرا اتکگئے؟ من گو ہمشی، ما یا برے گلاتون نہ، وان گلاتون نہ گوک دوستا، پدا گوک دوستا، پدا ما ہمے شیرو زوتگا، روگن شتگا، بازار بہا کتگا۔ ایشنے کو میچیتگا، نی ما ہمشی پیداگا۔ Okay, wait outside. Wait? Out بہن نہ با۔ I said, wait outside. ما باتا وتا گوشگایا، ما بلائیں لیبیاں، ما آؤٹ و بہن نہ با۔ Get out. شی، بلا شی، آؤٹ، آؤٹ ما بہن نہ با۔ تو بولے کارے شار، بوٹے کارے شار، بوٹے بیٹھے چیئے، ما آؤٹ نہ با۔ I said, get out. یا، کپا دے لفظ کنگے۔ تو بچکو سرپد چیا نہ، منی دوک کو تال ہوست، منی میدہ لینڈو۔ Take him outside. یا، کچھ برے۔